جس ویلے سات محرم دا دن آیا ہے سادات دا پانی بند کر دیتا گیا اٹھ محرم دا دن آیا ہے مسلمان حالات جنگ بن لگ پئے نو محرم دا دن آیا خیمیاں دے پھیرے خندق کھولن دا حکم دے دیتا گیا نو دی رات آئی سادات دے خیمیاں وچوں او لوگ خوشیاں منا رہے نے آرام کردے نے سادات دے خیمیاں وچوں قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے کدھر سورت ملک پڑھی جا رہی ہے کدھر سورت رحمان پڑھی جا رہی ہے کدھر سورت دوسرا سپارہ پڑھیا جا رہا ہے کدھر چوتھا سپارہ پڑھیا جا رہا ہے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات بل احیاء عند ربهم یرزقون کدھر آواز آئی پی وسیعلم الذین ظلموا ایوم القلب ینقلبون کدھر آواز آئی پی اللہ مع الصابرین بس قرآن کی تلاوت دی آواز آئی پی میرے امام علی مقام نے فرمایا خیمیاں والے اکٹھے ہو جاؤ کیونکہ میں حسین ابن علی ہاں میرے نانے جو حکم فرمایا ہے میرا ویلا قریب آ گیا ہے میری وجہ تو کوئی بندہ پریشان نہ ہوے جڑا جانا چاہندا ہے میں خوشی اجازت دے دینا وہ واپس چلا جائے میرے آقا نے فرمایا آقا حسین نے فرمایا شہزادہ علی اکبر نے کیتی ابو جی حکم ہوے فرمایا چراغ گل کر دیو خیمے وچ اندھیرا کر دیو اس واسطے کوئی بندہ شرمندگی دی وجہ تو بے شک نہ اٹھدا ہوے جس ویلے چراغ گل کر دیتا گیا فرمایا چلے جاؤ اجازت دے کوئی پریشانی نہیں میں خوشی نال اجازت دے رہا ہاں جس ویلے کچھ دیر گزری پھر شہزادہ علی اکبر نے چراغ جلایا جس ویلے روشنی ہوئی خیمیاں وچ سارے ہتھاں تے ہاتھ رکھ کے اپنے متھے اپنے گولیاں اتنے رکھ کے مولا حسین دی بارگاہ وچ بیٹھے نے کوئی ٹس تو مس نہیں ہویا کوئی سجے کھبے نہیں ہویا کوئی اگے پیچھے نہیں ہویا کوئی دائیں بائیں نہیں ہویا مولا حسین نے فرمایا کیوں ان پہ کر دیو عرض کیتی آقا جتھے حسین جائے گا اسی غلام نال جاواں گے جے حسین نامے دے دین تو قربانی دے گا اور اسی غلام پہلا حسین تو قربانیاں پیش کران گے مسلمان توجہ فرماؤ رات گزر گئی دن چڑھیا جدوں فجر دا وقت ہویا میرے امام نے فرمایا شہزادہ علی اکبر عرض کیتی ابو جی حکم ہوے فرمایا اذان پر اے میدان کربلا دا ٹپا تیرا گواہ بن جائے حسین دا پتر شہزادہ علی اکبر نے کربلا دے میدان دے اندر اکاٹھ ہجری بروز جمعہ المبارک یہ اذان پڑھ کے لوکاں دس دتا لوکوں اے میدان حشر والے دن اے میری گواہی میدان کربلا دا ٹپا بھی دے گا حسین دے پتر نے اذان فجر پڑھی اذان پڑھ کے جس ویلے نماز دا وقت ہویا میرے امام علی مقام نے جماعت شروع کی تھی ادھر ہور جو فرماؤ ہور دی چھوٹی جی بیٹی اپنے خیمے چ نکل دیئے کیونکہ ہور ہے کون ہے یزیدی قافلے نال آن والا ہے یزیدیاں دا لشکر دا سپاہ سرار بن کے آن والا ہے او دی نکی جی بیٹی خیمے چ نکل دی اور دوڑ کے سادات دے خیمے چ داخل ہو جاندی ہے جناب سیدہ زینب او چھوٹی جی بیٹی نال پیار کر دیا نے جدوں ہور دی دی سیدہ زینب نے پیار کیتا او دا سر منہ چومیا اونوں والیاں تحفہ دیتا اونوں زیور دا تحفہ دیتا اونوں سونے دا تحفہ دیتا فرمایا تو بھی میری بیٹی ہے جویں سکینہ دھی ہے اوویں تو بھی دھی ہے پترا دس تو کدی بیٹی ہے اونے آکھیا میں تہاڈے دشمن دی بیٹی ہاں میں ہور دی بیٹی ہاں ہور یزیدی لشکر نال آیا میں او دی دھی ہاں سیدہ زینب نے فرمایا پریشان نہ ہو جے تو بھی میری دھی ہے سکینہ بھی میری دھی ہے دیاں دیاں ہی ہوندیاں نے اس واسطے تو دشمن دی بیٹی نہیں تو مسلمانہ دی بیٹی ہے تو بھی ساڈی دھی ہے آپ نے پیار کیتا ہور دی بیٹی توجہ فرماؤ خیمے چوں نکلی اپنے ابے کول گئی جا کے کہندی ابا میں تے دوجیاں خیمیاں چ داخل ہو گئی ہاں یا جڑا ہور پریشان ہو گیا انہاں خیمیاں والے تینوں کچھ نہیں آکھیا انہیں آکھیا ابا انہاں دے کچھ نہیں آکھیا انہاں انہاں کو پیار کیتا ہے انہاں کو پیار کیتا ہے ایک بی بی زینب جی دا نام ہے کدی میرا سر چمدی سی کدی میرا منہ چمدی سی کدی میرے نال ناد کردی سی میں جس ویلے ویکھیا اے منظر ویکھیا میں انہاں نوں دسیا میں ہور دی بیٹی ہاں تے ہور کہندے پھر کی ہویا انہاں آکھیا فورن انہاں مینوں چھوٹیاں چھوٹیاں والیاں دتیاں انہاں آکھیا جے مدینہ ہوندا تے رج کے میری میں خدمت کردی ہن ہے کربلا دے میدان دے اندر اے جو کچھ تھوڑا
ਜਿਹਾ ਤੋਹਫਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਹ ਵਾਲੀਆਂ ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਹੋਰ ਦੀ ਨਜ਼ਰ ਉਹਨਾਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਪਈ, ਜਦੋਂ ਹੋਰ ਦੀ ਨਜ਼ਰ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀ ਪਈ, ਜਦੋਂ ਹੋਰ ਦੀ ਤਵੱਜੋ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਦੀ ਗੁਫ਼ਤਗੂ ਤੇ ਹੋਈ, ਜਨਾਬ ਉਹਦੀ ਤਬੀਅਤ ਬਦਲ ਗਈ, ਉਹਦੀ ਨੀਅਤ ਬਦਲ ਗਈ, ਉਹਦਾ ਇਰਾਦਾ ਬਦਲ ਗਿਆ, ਉਹਦਾ ਖਿਆਲ ਬਦਲ ਗਿਆ, ਉਹਦਾ ਤਸੱਵਰ ਬਦਲ ਗਿਆ, ਉਹਦਾ ਤਖੱਯਲ ਬਦਲ ਗਿਆ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਜਿਹੜੇ ਏਡੇ ਸਖੀ ਨੇ, ਜਿਹੜੇ ਸਾਡੀ ਔਲਾਦ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰੀਏ, ਇਨਸਾਨੀਅਤ ਨਹੀਂ, ਇਹ ਬੇਵਕੂਫੀ ਏ, ਇਹ ਅਕਲਮੰਦੀ ਨਹੀਂ, ਇਹ ਬੇਵਕੂਫੀ ਏ ਕਿ ਉਹ ਸਾਡੀ ਔਲਾਦ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਸਾਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨਾ। ਤੋ ਹਜ਼ਰਤ ਮੁਹਤਰਮ, ਹੋਰ ਜਨਾਬ ਉੱਠਿਆ, ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਇਮਾਮੇ ਅਲੀ ਮੁਕਾਮ ਦੀ ਜਮਾਤ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ। ਜਦੋਂ ਮੇਰੇ ਇਮਾਮੇ ਅਲੀ ਮੁਕਾਮ ਨੇ ਸਲਾਮ ਫੇਰਿਆ, ਹੋਰ ਆਪ ਦੇ ਸੱਜੇ ਪਾਸੇ ਬੈਠੇ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਅਰਜ਼ ਕਰਦਾ, ਯਾ ਅੱਲਾ, ਮੈਂ ਹੈ ਯਜ਼ੀਦੀ ਲਸ਼ਕਰ ਦਾ ਸਿਪਾ ਸਲਾਰ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਆਪ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਗਿਆ, ਦੱਸੋ ਮੇਰੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਫਰਮਾਇਆ, ਹੁਸੈਨ ਦਾ ਦਾਮਨ ਫੜਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ, ਨਾਨੇ ਦੀ ਬਾਰਗਾਹ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨਾ ਹੁਸੈਨ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਬਸ ਦੋ ਗੜੀ ਮੇ, ਬਸ ਹੁਣ ਕਾ ਦੋ ਗੜੀ ਮੇ, ਮੁਕੱਦਰ ਬਦਲ ਗਿਆ, ਜੰਨਤ ਕੀ ਵੋ ਰਾਹ ਥੀ, ਹਦਾਇਤ ਹੁਸੈਨ ਕੀ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਫਿਰ ਕੀ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਆਖਰ